رستي ۾ جيڪو ملي، مرد هجي، مسلمان هجي، سڃاڻو نه سڃاڻو سلام ڪندا ڪيو. رستي جو ٻيو حق، ٽيون حق ٿو ڏسيان، رستي ۾ وڃو، شهر ۾ وڃو، پنهنجي نظر کي جهڪو رکندا ڪيو، نظر تي ڪنٽرول. هن ڄٽ جي ڇل نه ڪاري برقعي تي نظر پئي چنچيء ۾ پوء ڄٽ جو مزو. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي ڄٽ. ديدار بازي الله راضي چئو نه ڪنهن کي ته شادي ڪرا ڀئي هڻئي ڪا ٻموهي بلا او پيو ديدار ڪر. هاڻي مان سنڌ يونيورسٽي ۾ تقرير ڪئي هڪڙو ڇورو اٿي بيٺو يونيورسٽي جا ڇورا ته صفا سڌريل آهن خبر. مان کي چئي مولا اسان ڇوڪرين جو منهن ڏسي الله جي قدرت ٿا ڏسون. ته به توهان ملان ڏسڻ نه ٿا ڏيو. منهنجو الله جي قدرت به ڇوريء جي ٻوٿ ۾ ڦاٿي آهي. الله جي قدرت ڪيئن ڏسڻي آهي اهو رب قرآن ۾ ٻڌايو آهي. سبحان الله چئو ته مان چار آيتون پڙهان. زور سان چئن جا عشق ٻئي هٿ بلند ڪريو چئو. ٻئي هٿ ٻئي هٿ. الله بروهين جي ته جنت ۾ ڪالوني الڳ آهي. ڇا ته جلسو ڪيو اٿئون. الله اڪبر. منهنجو رب جي قدرت ڪيئن ڏسڻي آ؟ قرآن ٿو پڙهان. قرآن ڇا ٿو چئي؟ افلا ينظرون الي الابل ڪيف خلقت. رب ٿو چئي منهنجي قدرت ڏسڻي اٿئي ته اٺ کي ڏس. قرآن ۾ ٿو رب چئي قرآن منهنجي قدرت اٺ کي ڏس اٺ. اٺ ويهندو آ نه. وري اٿندو. رب ٿو چئي منهنجي قدرت اٺ. ويل ٻي آيت ٿو پڙهان ويل السماء ڪيف رفعت آسمان کي نٿو ڏسي ايڏو وڏو آسمان بنا ٿنڀن جي بيهاريو اٿس اها منهنجي قدرت آ ابراهيم شاميانا هنيا ته به لڪڙا هنيا ٿو وچ ۾ ته ڪنهن پوڙهي جو مٿو نه ڦاٽي الله ٿو چئي دبئي تي وڃ سعودي تي وڃ جهاز ڀاڙي ڪر مان رب جي بنايل ڇت ۾ عيب به نه ڏسندين ٿنڀو به نه ڏسندين. ٽين آيت ٿو پڙهان، ٽين آيت، وَإِلَى الْجِبَالِ ڪَيْفَ نُصِبَتْ. رب ٿو چئي منهنجي قدرت ڏسڻي اٿئي، نوري آباد گوٽيا جو چڪر هڻي آ، هي ڪيڏا وڏا جبل پيدا ڪيا. رب زمين پيدا ڪئي نه پاڻي وانگر لڏي پئي. رب چيو ته لڏندي ته سمهندا ڪيئن؟ زلزلي ۾ ننڊ ايندي اٿو؟ زلزلو اچي، ڀت لڏي، ڇت لڏي، سمهندؤ اما ڀت ٿي ڪري. چل بابا ڀت ٿي ڪري. وَإِلَى الْجِبَالِ كَيْفَ نُصِبَتْ. ٿو چوي، جبلن کي نه ٿو ڏسين، ميخون بنائي زمين کي قابو ڪيم، يا لڏي نه ته منهنجا ٻانها سمهي ننڊ ڪن. چوٿين آيت ٿو پڙهان، چوٿين آيت ٿو پڙهان، رب ڇا ٿو چئي، وَإِلَى الْأَرْضِ. قرآن ته خاطي ئي اسان جي ۾ آهي. ڏاڍا ڇو نه ٿا چئو؟ مدرسا اسان جا، مسجدون اسان جون، ادارا اسان. قرآن جا تفسير ديوبندين لکيا، حديث جا شرح ديوبندين لکيا، فقه جا ڪتاب ديوبندين لکيا. انگريز ڪتي کي ست سنگ ڀڄائي ديوبندي ها، محمد جي ختم نبوت جي لاء ڦاسين تي لٽڪ لڳايا ديوبندي ها. نعرہ تکبیر نعرہ تکبیر جمعیت علماء اسلام علماء حق علماء دیوبند۔ هاڻي مان حيدرآباد تقرير ڪئي، هڪڙي ملنگ مان کي چٺي لکي، مان کي چيائين مولا اليڪشن ۾ ته اسان موالي توهان سان گڏ هئاسي، ماتم ۾ توهان مولا لڀو ئي ڪونه ٿا. حق دشمن جو به مڃبو. منهنجا پير ڪڍي ڇڏين. مان به اهڙو ڌڪ هنيومان جو چارئي ٽائر بسٽ ٿي ويا. سبحان الله چئو ته پوء ٻڌايانو. زور سان، بلند آواز سان. مون چيو ادا اسان مولا ماتم لاء تيار آهيون پر اڌو اڌ ڪر. چي ڪيئن؟ مون چيو سينو تنهنجو مڪ منهنجي. ڪڍائين ته ناسن مان لسي. سيٺ ويٺو دڪان تي، فقير چئي سڏا. چي الله جي نالي روپيو. سيٺ چيو مان مٿي تي اٿم جيترا وار اوترا روپيا. مٿي تي اٿئي هڪڙو وار به نه آيو. چي فقير تنهنجي قسمت خراب. چي سيٺ وڏا مٿو به تنهنجو هٿ به تنهنجو قسمت منهنجي خراب. مٿو تنهنجو هجي، هٿ منهنجو هجي ۽ پنجن منٽن ۾ مراد علي شاهه نه ڪيائين ته مون کي چئجان. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبيء سان پيار. قاصد آيو مديني، اچي پڇيائين ته توهان جو امير ڪاٿي آ؟ چيو، اهو ڪوڏر هٿ ۾ اٿس، گارو پيو بيٺو ٺاهي، اهو اسان جو امير عمر بن خطاب آهي. خود شيطان خان مديني جهڙي رياست ٺاهڻ ٿو چاهين ته پوء گارو به توکي ٺاهڻو پوندو. قاصد آيو مديني، حضرت عمر کي چيو، عمر! ڪسريٰ جو بادشاهه موڪليو آهي، ٽي شيون کڻي آيو آهيان. ٽي شيون ڪهڙيون؟ زهر جو شيشو. چي ان ۾ ڪيترو اثر آ؟ ٻڌا ٻڌا. چي عمر ايڏو اثر آ جو رستي ۾ هار دشمن سونگهندو ته به مري ويندو. حضرت عمر فرمايو شيشو ڏي مان کي. وٺي شيشي جو ڍڪ کولي چپ تي رکي چي بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم سڄو شيشو پي ڇڏيائين. پيٽ ۾ ڪجهه به نه ٿيو. چي پنهنجي بادشاهه کي عمر جو نياپو ڏجان. چئجانس، توکي ڀوپن ٻڌايو آ ته زهر ماريندو آ، عمر کي محمد ٻڌايو آ جيستائين رب نه ماري ڪير ماري ماري. ٽي آيتون ٿو پڙهان قرآن جون ٽي قرآن ڇا ٿو چئي هو يحيي و يميت مارڻ وارو به اهو ئي آ جيارڻ وارو به اهو ئي آ. ٻي آيت ٿو پڙهان الذي خلق الموت والحيات. تبار ٿو پڙهان. 27 سال ٿيا ٿي ملان تبار پڙهندي، خبر اٿي ته تبار چوي ڇا پئي. توتي وارا اکر ٿو پڙهين ڄٽ. ڀيڄائي ٿو چئي پڙهڻ آ پرکڻ نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. پردو رکجانء رب پاڪ آئون حرف نه ڄاڻائين هڪڙو. ڀيڄائي ٿو چئي پڙهيا پر ڪريا ڪي نه ڪي. توڙي پڙهن چين، بنا حب حبيب جي. ڪجهه به ملندن ڪين، جنهن جو الله تي يقين سي اڻ پڙهيائي عالم آهي. مان کي اهڙي ڪاوڙ ٿي اچي پر توهان تي نه ملن تي. گاسليٽن تي. قل هو الله به پڙهن ٿا شرڪ ٿا ڪن. پڙهن اٿو سمجهن نه ٿا. همراهه هڪڙي کي انگريزيء جو شوق ٿيو، لفظ ئي ٻه سکيو، هڪڙو ييس، ٻيو نو. ٻنهي جي معنيٰ نه پئي اچيس. ٻنيء تي بيٺو، پوليس اچي ويس، چي ماڻهو تو ماريو آهي؟ چيائين ييس. اها خبر ڪونهي ييس مون کي پادر ته ڪانه. پوليس وارن ٻه ٽي سچون پتلا ٺوڪيس، چيائين ڇو ماريوسين، ڏوهه ڪهڙو؟ چي نو. قل هو الله به پڙهو ٿا شرڪ ٿا ڪيو، آيت الڪرسي ٿا پڙهو شرڪ ٿا ڪيو. ٻڌائي ٿو چئي پنيا در نه پن متان پنندي پوري نه پوئي، اڙي اهو در پن جيڪو ڏئي نه پچائي. ٻڌائي ٿو چئي ڇڏي در داتا جو. داتا ڪير آ؟ دعائون ٻڌڻ وارو ڪير آ؟ قبول ڪرڻ وارو ڪير آ؟ پٽن ڏيڻ وارو ڪير آ؟ نياڻين ڏيڻ وارو ڪير؟ ٻڌائي ٿو چئي ڇڏي در داتا جو، تون ستن سڏ ڪرين، اڙي ٻڏي ڇو نه مرين جو پني پيو پن. ٻي آيت ٿو پڙهان، الذي خلق الموت والحيات، موت حياتيء جو مالڪ الله. ٽين آيت ٿو پڙهان، ستاويهون سيپارو، سورة نجم، قرآن ڇا ٿو چئي؟ وانه امات واحيا، رب ٿو چئي جي مان مارڻ تي اچان ڪير بچائي نه ٿو سگهي، مان بچائڻ تي اچان ته آمريڪا جي ماء کي به طاقت ناهي جو توهان کي مان ماريان. هاڻي مولانا فضل الرحمان ڏي فونيون ٿيون اچن ته سميع الحق جي موت مان سبق حاصل ڪر، نهج روٽن تي. هي هي مولانا هڪڙو جواب ڏنو ته خبردار مان کي نه ڊيڄاريو، مان فضل الرحمان پنهنجي ٻچن جي مٿي تي زندگيء جو آخري هٿ گهمائي آيو آهيان، مان کي جان پياري ناهي، محمد جي عزت پياري. نعري تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان غلامي رسول ۾. نه ڊيڄاريو اسان کي. خلاف هڪڙو ڪرپشن جو ڪيس آڻ مان تنهنجو مريد ٿو ٿيان جي تو ۾ ٽڪي جي خير ٿا ته استعيفا ڏي. ملڪ جو وزيراعظم مولانا فضل الرحمان. نعره تڪبير نعره تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان علماء حق علماء ديوبند نعره تڪبير. تو ۾ غيرت آ ته هڪڙو ڪيس ڪرپشن جو مولانا جي خلاف آڻي ڏيکار. ته سڄي دنيا کي ڊيڄاريو آ. ٻيا چور آهن خدا جو قسم آ فضل الرحمان پاڪ.